الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. قال الشارح رحمه الله: والكلام أخص من الجملة إلى كلام ملو كجملة من النوال أخص جملة من لهن أعم لمن لاشتراط الفائدة فيه كلام لاي فائدة الشرطة مسفرتنا كلام لبال زند يمتأتم معنا مسات مهون على اللبت بخلافها أي بخلاف الجملة جملة لاي إفادة من أي الرجل أي الشرط بخلافها يا لو نجم يعللوا لأنها أي الجملة كمالة عبارة عن اللفظ المركب الإسنادي أفاد أم لا جملة مالت عبارة نوال معبر به مالت نقول يفسر له مصدر عبر يعبر عبارة مصدرنا يعبر من الباب الأول مركب إسنادي هنا لفظ مالتنا يتاكمون بايتاكمون لمثال إن قام زيد بالنه هل قام زيد كلامنا ولا ما يا شباب كلام عدل جملة يبالا كناية تركيب إسنادي تغيثبتال إن قام زيد بدون الجواب كذلك جملة الاستفهام بدون الجواب فكل كلام جملة علو كلام هلو من يبالا جملة يبالا زيد قائم قام زيد قد قام زيد كلام منهم جملة ولا عكس اضطرادي يلا كل جملة كلام لنا لا نشله بعد الجملة لنا نلقى نشلال أو بعد الجمل كلام وليس بمترادفين لبيبالو يا شباب فاكه ميلو جملة كلام مترادفين አይደሉም ተፈናጣጭ ማለት ነው مترادف ማለት ሁለት ሰዎች አንድ እንስሳ ከጋለቡ ምን ይባላል مترادفان እነዚህም ለፍዛቸው ሁለት ሆኖ አንድ ማዕና ላይ የሚፈናጠጡ አይደሉም ከላም አንድ ለፍዝ ነው ጁምላ የሚለው ሌላ ለፍዝ ነው አይደል ለፍዛቸው ተለያይቶ አንድ ማዕና ላይ የሚሻረኩ አይደሉም مترادفዎች አይደሉም ማለት ይሄ ቀውል አክተሪ النحاة خلافا للزمخشري زمخشري محمود يبال السمو جار الله من لقب الله لمجاورته بمكة شعيب الكشاف وغيره من الكتب من المعتزلة بل من رؤسائهم السو سيخلفالو السو جملنا كلام مترادف ناتشو إلى المالتاتشو وصاحب اللباب وخلافا لصاحب اللباب هم زمخشري نبابا للال واختاره ناظر الجيش اختاره مالك أي اختار القول بترادف الكلام والجملة معناه عندنا وملون ناظر الجيش تبالوا مسوية مرتفة يلا سلزة النزل وسط سوج مترادفوش ناتشو يلالو ليلوتشو قل الجمهور مترادفوش أيضا سلزة عرفنا الفرق بين الجملة والكلام عند الأكثرين ثم إن صدرت الجملة باسم كذا وهلا انقدي جملة مبالون فلتناقروا أنواع الجمل تناقروا باسم كتجمرت فاسمية زيد قائم كان جملة هنا سيبقى من تبالالك يا شباب اسمية أو بفعل أو صدرت بفعل ففعلية قام زيد كان يقوم زيد جملة هنا سيبقى من تبالالي فعلية كذابوا هلا إيهاهني زيد قائم يالونا قام زيد ياو جملة فعلية جملة اسمية بلن زم مننا كبرى صغرى مبال الزهالنا متى واضح يا شباب زيد قام أبوه قال نسا زيد جاريته ذاهبته وديل الآن كفلوا على النجم صغرى كبرى مبال دقمو نقر الله طيب
أون كلام جملة مترادفة نسيب جملة ላይ معنى إفادة እንትን አንድ ማለታቸው ነው ዲምነን በዛሂር በሰጥ ተስሊህም ባይሉ እሳቸው ከአባባላቸው ይሄን እንረዳለን ነው እንጂ ጁምላ ከላም ነው ብለው አልሰረሁም ይላሉ የመጨረሻው ሰውዬ ግን ሰረሐ من مفهوم كلام الزمخشري ማለታቸው ሙተራዲፎች ናቸው ካሉ ኢፋዳ ማድረግ አለባት ሊሉ ነው ጁምላ የከላምን ማዕና ትይዛለች ከላም የጁምላን ማዕና ይዛል ከተባለ مفهوم ነው طيب ثم ينصدرت ያለውን ደግሞ ሲያብራሩ والمراد بالمصدر المسند والمسند إليه نوال منايو مسندنا مسند إليه ነው ولا عبرة بما تقدم عليه من الحروف مسند ومسند إليه من مهن علبت يالنا ነው ያሸባ እንግዲህ فعل ምን አይሆንም ብለናል مسند إليه አይሆንም مسند ብቻ ነው የሚሆነው ስም መጣ ወደ ስም ሙስነድ የሆነው ፊዕሉ ቀድሞ ከሆነ በፋዒልነት ጁምላ ፊዕልያ እንላለን ስም ወደ ስም ከሆነ ጁምላ እስሚያ የተቀደመ ሐርፍ ካገኘን ሙስነድ ኢለህ ሊሆን ስለማይችል ኢብራ የለውም እንደሌለ ነው የሚደረገው ولا عبرة بما تقدم عليه من الحروف كمسندنا كمسند إليه يتقدمه وقمت ውስጥ አይገባም وإن غير الإعراب والمعنى يكير እንኳን عندنا ጊዜ يا شباب አሁን يقوم زيد عن واضح يا شباب يقوم إعرابه ምንድነው إعرابه صيغه አይደለም እያልኩ ያለሁት يا شباب مرفوع ነው لم يقم زيد عن نعم من هنا إعرابه تغير معناه يقوم زيد إثبات نبر معناه من هنا تنفي إعرابنا معناه كان بيقير لم مقباته في تسمية الجملة تأثير اللو من دنه من الله تقدم جملة فعلية أهنا جملة فعلية طيب بايقيرم ياونو لزيد قائم አልክ جملة من دنو بلنا اسميا معناه مثبت لام الابتداء اسقبتها لزيد قائم بنلو لاميتو قبتالج اعرابن معنانم አልቀየረችም ኢብራ የላትም ተስሚያ ውስጥ ተእሲር ነገር የላትም ኢዕራቡንም ብቻ ቀይሮ ማዕናውን ባይቀይር እነ ዘይድን ቃይሙን ብንል ዘይዱን ቃይሙን ካለው ተቀይሯል አይባልም ኢዕራብ ማዕናውስ معناه እንግዲህ ወደ ተሕቂቅ ከሄር في نوع من التغيير زيد قائم ያለው معنانا ان زيد قائم አንድ አይደለም ግን ከኢስባት ወደ ነፊ ወይ ከነፍ ወደ ኢስባት አልሆነም ማለት ነው የፈለግነው አልተቀየረም ሲባል አለዛ እና ምን ተጠቅማለች ብለናል ተውኪዳን ንስባን ተጠቅመናለች እሱ ተግይራ ይባለው ዚያዳ ነው የሚባለው طيب ስለዚህ አሁን ያልናቸውን ሁለቱንም ቢቀይርም ያው ነው ማዕናውንም ቀይሮ ليت زيدا قائما بتل يقيرال معناونم اعرابونم ليت جمله حرفيه لنا انشلم ليت غبتابتال يبلن طيب فنحو ان زيدا قائم جمله اسميه مسند اليه من ስለሆነ ነው ስም ስለሆነ ان مغباطو اعرابان مقيرو ምንም የሚያመጥ والمعتبر بما هو مصدر في الاصل የተጀመረው በፊዕል ከሆነ ፊዕልያ ነው ምንለው በስም ከሆነ እስምያ ነው ምንለው አስለ الوضع አስለ التركيب ነው ምናየው ተቅዲም ተአኺር ቢደረግም አስለ التركيب ላይ ነው ምናየው አሉ ደግሞ ምን አሉ ለምሳሌ فنحو زيدا ضربت جملة فعلية اصل ምንድነው ያጀበ አሳልፈናል ወደፊት ይመጣል የፋዒልና የመፍዑል به حكم فعل ይመጣል ቀጥሎ ፋዒል ይመጣል ሶስተኛ ማን ነው የሚመጣው መፍዑል به ይመጣል ግን ማኒዕ ከሌለ ማስቀደምም ይቻላል ብለናል መፍዑል به متوسط ሆኖ ሊመጣ ይችላል بين الفعل والفاعل ومن الفعل والفاعل تقدمهم ሊመጣ ይችላል اصل الوضع زيدا ضربت ማኒዕ ስለሌለ አስቀድመን ነው እንጂ ففريقا كذبتم ቁርአንም ላይ ምሳሌ አምጥተናል ስለዚህ فريقا كذبتم ጅምላው ምን ይባል فعليا ነው اسميا
فعليا أصل من دنه في غير القرآن فكذبتم فريقا إنهم زيدا ضربت جملة فعليا مبالو أهونو تركيب لاي زيدا مقدم قمة الناس قباهم بلو ما يتعلق بكلام الناظم السابق زلايج الرسول شرحاتهم ونوعه الذي عليه يبنى اسم وفعل ثم حرف معنى نوع الكلام سنناقروا كون حد شرحوا نوع دقمو أجزاء الكلام سنناقروا ونوعه الذي عليه يبنى كلام متألف بس مالتنا نجي كلام كتجني بهلا أنواع مالت هذا اللي يفلقوا صستنا بلو اسم وفعل ثم حرف معنى እንግዲህ ሙቀየድ ይባላል ወደ ተሸርፍ ላይ እንደምናየው ቀይድ የሚባለው ነገር ያሸባብ በኢዳፋ ይገኛል በሌላ በምን ይገኛል በወስፍ ይገኛል صاحب الأجرمية اختار القيد بالوصف وحرف بلو مننا من الأجر جاء لمعنى إيه جاء لمعنى فعلنا فاعل لا حرف في محل الرفع من دنا بلنه من نعربه صفة نعتنا ساتشوف قيده يهنيو سويه دغمو باضافه ثم حرف معنى حرف مضاف ومعنى مضاف له لما فرغ من حد الكلام لما فرغ الناظم اشار من حد الكلام مالت من تفسير حد الكلام وتبيينه اشار الى بيان اجزائه اي الكلام التي يتألف منها اي من مجموعها لا جميعها تألف الكلام منها مالت من بعدها مالت مجموع ذلا يتفلقبت من مالت ما شباب بعد مالت كهلو أمارل كلام كسم بيتشا ሊገኝ ይችላል ብለን ነው ለዚህ كسم ብቻ فعلنا حرف ሳይኖር كفعلنا كسم ብቻ سعد زيد بن عمرو متبع له لا እንዳብራራ ነው ስለዚህ لا جميع فذكر الناظم أنها ثلاثة أجزاء الكلام التي يتألف منها من مجموعها صوستنا شوالو اسم وفعل وحرف ስለዚህ አሁን እንግዲህ ይሄ ኢጅማሊ ይባላል ያሰባብ ዘላይ في مقام الإجمال ስምን ነው ያስቀደሙት ሁለተኛ ፊዕልና ያመጡት ሶስተኛ መጨረሻ ላይ ሐርፍን ወደፊት ሲፈስሉ ይሄንኑ ነው የሚጠቀሙት ስም ሸረፍ አለው ሙስነድ ላይ مخبر به مخبر عنه لهون يشلال اسم فعل دغما يقتلال يكون مخبرا به لا مخبرا عنه حرف دغما ሁለቱንም አይሆን لا مخبر به ولا مخبر عنه አይሆን رتبه منحطم لا رابع لها አራተኛ የለም አሉ كما دل على ذلك الإجماع إجماع أئمة هذا الفن ሶስት እንደለለ ይጠቁማል ማስረጃ ይሆናል አሉ አንዳንድ የሚخالفون ቢኖሩ የነሱን وليس كل خلاف جاء معتبرا ብለው ነው ይሄን ያሉ والاستقراء تتبع ይሄ من عطف السبب على المسبب ነው ይላል اجماع ሊያረጉ የቻሉት በምን ምክንያት ነው ያጀባው ተተብع استقراء ካረጉ በኋላ ሰበቡ ለኢጅማዓቸው استقراء فإن علماء هذا الفن تعليليانات لأن اندمال تتبعوا ألفاظ العرب فلم يجدوا غيرها تتبع عرقوا كالنزك فاستوج على جن فلو كان ثم غيرها لعثروا عليه كفست ليلا بنور نورو لاطلعوا عليه عثر يعثر ولت معنى بنور أو يتفلق اطلع يطلعون عثور نومي هنا مصدر عثر يعثر عثورا طلع على مالت عندالت أو لمالت كون عثار عثرة إبالال مصدر السوز لا يتفلق فلذ تتبع عرقه ليلة سلالا قنو إجماع الشو صوست بيتشان لهنونا وبلوه أن الناس كمتوا معترض بنورم لا يبالون به وقيد الحرف بكونه لمعنى لببالو قدم مقدال ላይ ተናገርኩት ነው ቀይድ በምን ይገኛል ብለናል በወስፍ ሊገኝ ይችላል በኢዳፋ ይገኛል የሐሪሪ ቀይድ በኢዳፋ ነው ብለናል حرف معنى ያለው
بكونه لمعنى لإخراج حرف التهجي حروف الهجاء من لما أدركنا ولا شيء لما أوطات فرق بين حرف المعنى وحرف التهجي أن حرف المعنى كلمة مستقلة كلمة تامانة حرف المعنى يا شباب النمي إن إلى كلمة وجنان حرف التهجي ده مو جزء الكلمات كلمة يدل يا أ ب ت من لو من يبال كلمة يبال سلذه سلما وطار إذ لا يكون جزءا للكلام هون إذ تعليليانا لأنه لا يكون جزءا حرف التهجي هنا على أن في جعله حرف المعنى جزءا للكلام تجوزا لببلو على ذلك بمعنى معنى إن كان حرف التهجي جزءا للكلام ما هو نكرته حرف المعنى إن كان لكلام جزء ما رجلي من منور قرالو استعمال المجاز أو التكلم بالمجاز على اللبة شباب جزء إنه كتب لكم ما قدر في اللبات منبه قام زيد قائم من يبالو حرف التهجي اللبة يلبت سلذه نعم حرف المعنى مالتين سلذه حرف المعنى إن كان جزءا للكلام ما رجلي استعمال المجاز على اللبة هذا تجوزا مالت استعمال أو جريا على مقالة ضعيفة هي حرف المعنى جزء للكلام إنه ملو أبابال دكا ما أبابالنا وبزالي مهد علبتها سلزه حرف ثم حرف معنى يالو حرف التهجين لما وطاد واحترز ونوعه الذي عليه يبنى يريد ترتبون لتبقوا متشرعوا نبر بفيت مامتات يالباتوا ين سلامتو شاماتين واحترز المنال بنوعه الذي عليه يبنى من نوعه الذي ينقسم إليه ونوعه الذي عليه يبنى بمالك كلامه كتركب كتجني بهلا كاللت أنواعه كزانو يتتنكك أوالو كالجملة الإسمية والفعلية والصغرى والكبرى قدم يالنا تشونات سلازي هنا نادل لم يفلقوا والكبرى لا يالتشونوا والمعيانات بمعنى معنا كتير من تناسبه صادم بمعنى معناه صغرى بلا تبلا متوصفه كبرى قاست ياز سلهنا بلو نشرح لنا الميلو ينوران طيب ስለዚህ يا شباب አሁን ይሄ ሰውዬ كلامን ወደ ምን ከፈሉት ወደ ስም ወደ فعل ወደ حرف نزهم ሶስቱን اجزاء للكلام عربو اعتراض على بلو መልሱ ጋር ያቀርቡ ነው وقد يقال على سبيل الاعتراض ሊባል ይችላል ان الناظم رحمه الله تعالى قسم الكلام إلى غير أقسامه كلام إلى أقسام الكلمة يكفلت انجي إلى أقسام الكلام أدلم تبلو لبالي شلال لمن؟ لأن هذه الثلاثة أقسام للكلمة لا للكلام نزها سمنا في الحرف يمان أقسامنا شوالو يا كلمة انجي يا كلام لأن علامة صحة القسمة قسمة صحيح لطبق ملك توال جواز إطلاق اسم المقسوم على كل واحد من الأقسام ملك توال صحة القسمة عليه يمقسوم اسم خبر للدرج مبقاتنا على كل واحد من الأقسام فالنزك صوست مالكم فذي كلام ملون نعم من للتارق للتشلنا دقم لا يتشل الاسم كلام اللي بالك لا يشلم يا شباب الفعل كلام لا يباله جن من للتشلال الاسم كلمة الفعل كلمة اللي بالك شاله سلز كلام إلى غير أقسامه نو يكفلوا تبلع اعتراض الدرج شلال لالو ويجاب بأن هذا تقسيم الكلام إلى هذه الأقسام الثلاثة من تقسيم الكل إلى أجزائه تقسيم الكل إلى جزئياته صحيح من تقسيم من دنوالو الكل إلى أجزائه
ስለዚህ መንጥቅ የሚባል ፈን ነው ኩሊ ጁዝኢ ሳሂቡል ሐሺያ ጽፈዋል المهم ኩልን ወደ አጅዛ ከመክፈል ነው ኩል ምንለው ማን ነው ከላም አጅዛ ምንለው ማን ነው እነዚህ ሶስቱ እዚህ ላይ ያ መቅሱሙ خبر አቅሳሙ ሙብተዳ ሆኖ መምጣት አይሸረጥ اذا كان تقسيم الكل الى اجزائه ባይሆን ሌላ ደግሞ እሱ ላይ የሚይዝ ነገር አለ ያሰባብ ያንንም አላሟላም تقسيم الكل الى اجزائه የሚባለው ነገር ደግሞ በማዕና ምን መሆን አለበት እነዚህ አጅዛዎች ሲካተቱ ሁሉ ይገኛል አጅዛዎቹ በሙሉ ከነሱ አንዱ ከቀረ አሁን ቢላ ሐርፍ ይገኛል ይያልን ነው ከላም እዛ ለዛ መልስ ቅድም የቀራ ነው ይሆናል حرف المعنى جزءا للكلام ማድረጉ ተጀውዝ አለበት ወይም ደግሞ جري على لغة او على مقالة ضعيفة علبت ميل እሱ መልስ ይሆናል ለዚህኛው لا نسأل واعتراف وانما يلزم صدق اطلاق ያለውን معنى ይተካል ይሄ اخبار صدق اسمه المقسوم على كل واحد من اقسامه في تقسيم الكلي الى جزئياته እዛ ላይ ነው ይሄ የሚይዘው አሉ እንግዲህ ኩልይ ማለት ምንድናት ከሊማ ጁዝኢያት ማለት እነዚህ ሶስቶች ከሊማን ወደ እነዚህ ወደ ሶስቶች መክፈል من تقسيم الكلي الى جزئياته ይባላል እዛ ላይ خبر ሊሆን መቅሱሙ كل افراد الاقسام مبتدا ሊሆን የሚይዘው እዚህ ላይ ነው ብሎ ይሄንን والناظم لم يقصد ذلك صاحب المتن تقسيم الكلي الى جزئياته القصد منا اعتراض بذ መልስ ሊሰጠው ይችላል والكلمه قول مفرد كلمان ሲያርፉ ደግሞ مفرد قولنا وقالوا وقد مر معنى القول የቀውል ትርጉሙን አሳልፈናል ብለዋል ትናንት ደርስ ላይ አልፏል ስለዚህ ቀውል ሆኖ ያው የተናገርክበት ነገር ሆኖ مركب ያልሆነ ከሆነ ምን ይባላል كلمه والمفرد ما لا يدل جزءه على جزء معناه كزيد እንግዲህ ዘይድ ቀውሉ مفرد ነው كلمه ነው ምንድነው ያልነው في باب الكلام مفرد ይባላል مفرد እንደየባቡ ስለሚለያይ ነው في باب الكلام ما لا يدل جزءه على جزء معناه زيد ثلاثه احرف ነው ዛዩን ብቻ ነው ተቀበታረግ ወይ ያውን ወይ ዳሉን በዘይድ በምንም ላይ አይመራ ሶስቱ ሐርፍ እንዳሉ በዘይድ ላይ ይመራሉ هذا يا شباب ምትለያያቸውስ የላቸውም ይሄ ሙፍረድ ይባላል አሉ والكلمه واحده الكلم كلم من ሊሆን ነው ለከሊማ جمع اسم الجمع ነው የሚሉም አሉ جمع ነው የሚሉም አሉ وهو كلم የሚለው اذا اخذ بقيد التركيب كلم የሚለውን بقيد التركيب ከያዝነው ከተረዳነው አሉ ما تركب من ثلاث كلمات فاكثر ከሶስት በታች የተረከበ ከሊማ ይባላል ከሶስት ከሊማት ከተረከበ ግን እነዛ ሶስት ከሊማቶች ያሸባው መሐላቸው ስም ቢኖርም ፊዕል ቢኖርም ሐርፍ ቢኖርም ባይኖርም ሁሉም ፊዕልም ቢሆኑ ሁሉም ስምም ቢሆኑ ሁሉም ሐርፍም ቢሆኑ ምን ይባላሉ አፋደ አምላ ከኢን ቃመ ዘይድ ምን ይባላል ይሄ ደግሞ ኢን ቃመ ዘይድ ከሊምም ይባላል ቅድም ሌላ ምን ይባላል ብለናል ጅምላም ይባላል ስለዚህ ጅምላና ከሊም የሚገናኙበትም አላቸው የሚለያዩበትም አላቸው ቃመ ዘይድንም ጅምላ ነው ብለናል ግን ምን አይደለም ከሊም አይደለም አላ ኩልን ከሊም ማለት ይሄ ነው ከሶስት ጀምሮ ወደ ላይ ከሊማዎች ከነሱ የተረከበ ከሊም ይባላል መዘከሩም ማአነሱም ይቻላል ያሸባብ ከሊም ቁርአን ላይ ዘህኛውን የወረደው በተዝኪር እስመል ጅንስ ነው ወይም ደግሞ ጀምዕ ነው በሚሉም ተዝኪሩም ተአኒስም ይቻላል يحرفون الكلمه عن مواضعه من بعد مواضعه هي ነው የሚለው ሁለቱም ቦታ ላይ
هام بيبال في غير القرآن يتجال. طيب وثم مرحبا انجلس في كلام الناظم بمعنى الواو يقولون قالوا ونوعه الذي عليه يبنى اسم وفعل ثم يالو معنى على بابها يدلتشم ثم لمطلق الجمعنات ما لا تأتون واندوا وليست على بابها على موضعها الأصلي يدلتشم لم الناس بلنا ثم أصل معناها جب والفاء للترتيب باتصال وثم للترتيب بانفصال لتراقي من له مالتنا انفصال ماله لذ السمعنا زلا يلم የከላም ነው ስም ነው ደግሞ ቆይቶ ፊዕል ነው እንደገና ቆይቶ ሐርፍ ነው የሚባል ነገር የለም ለከላም አጅዛ ስናረጋቸው ቅድም ባልነው መልኩ አጅዛ ሲሆኑ ባንድ ነው የሚሆኑት አጅዛ መሆናቸው ንስባው ባንድ ጊዜ ነው ሩትባቸው እንኳን ሩትባው ይለያያል ብለናል አጀብ ለምን አሉ على بابها ያልሆነችበት إلا لأن إذا قسمنا شيئا لأننا متشالل القرآن ላይ ሁሉም አለ ያ شباب እና አነ ላይ እንግዲህ ሌላውን ከገባ እሱንም في بداية الخلاصة أسالفا إذا قسمنا شيئا إلى أشياء عند النجر ወደ ብዙ ስንከፍለው አሉ كقسمتنا الكلام هنا إلى الاسم والفعل والحرف فنسبة كل واحد من الأقسام إلى الشيء المقصوب نسبة واحدة أو المقسوم ما نقول لنا ليش كلام أقسامه ما ناتشو صوستو ودين الزاسن كفلاتشو نسبة التقسيم عندنا باندنا يا وهي كلام مبالو سمم في علم حرف مهنا لنا من لو زقيتو منامن مبال نجر سلالل ثم على بابها أيد اللتشميالنا ولزانوالو ስለዚህ ሩትባው ያ شباب እንደሚለያይ من تقديمه وتأخيره እንረዳለን ብለናል መጀመሪያ ወደፊት ይፈስላሉ ብለናል ኢጅማሊውም ላይ በምንድነው የጀመሩት እሳቸው በስም ሁለተኛ ፊዕል ሶስተኛ እሱን በማምጣቱ በሱ انحطاط الرتبه በሱ ይታወቃል واعلم ان لكل واحد من هذه الاقسام علامات አሁን የተዘከሩት ለሶስቱ ሁሉ ምልክቶች እንዳላቸው ወቂላል وكذا حدود حدም አላቸው የሐድ ጀምዕ ነው حدود حدና تعريف ማዕናቸው متقارب ነው ብለን ትናንት አሳልፈናል ወይ አንድ ነው يعرف ويميز بها عن قسميه እያንዳንዱ ከባልንጀራው ከባልደረባው የሚለይበትና የሚታወቅበት ምልክትና ሐድ አላቸው طيب እንግዲህ ሐድ ማለት ምንድነው እንላለን አከለ نعم حرف አሁን ስምን ብንሐድደው ምንድነው ምንለው ይመጣል ወደፊት ያመጣና كلمة دلت على معنى في نفسها غير مقترن بأحد الأزمنة الثلاثة وضعا አይደል ምንለው ይሄ ምን ይባላል ሐድና የሚባለው ወይም በሌላ ዒባራ ምን ልንለው እንችላለን تعريف ልንለው እንችላለን ሐድና تعريف አንድ ናቸው በዚህ ማዕረፍ ጥሩ ይሄ ነው لكن زمتن ላይ ምን እንዳልኩት الحريري لم يستعمل هذا تعريفا وحدن አልተጠቀሙ والناظم صاحب الملحق آثر اختار ማለት ነው آثر التمييز بالعلامة على الحد ملية كل قسم عن قسميه بملكت የሚለይ መሆኑን መረጡ በሐድ ከመለየት وإن كان هو أضبطها حد كملكت أضبط እንኳን ቢሆን أضبط ማለት በጣም የሚያረጋግጥ እንኳን ቢሆን ማለት ነው ለሙዓረፉና ለማህዱዱ لاضطراده وانعكاسه أضبط የሆነበት ይሄ لاضطراده የሚለው أضبط ለመሆኑ ኢላ ነው ያ شباب أضبط ለሚለው ነው ኢላ እነቱ እንጂ አሰረ ላለው አይደለም አሰረ ላለው ኢላ ወደፊት ገና ነው የሚመጣው አድበጥ የሆነበት اضطرادና انعكاس ስላለው اضطراد ማለት كلما وجد الحد وجد المحدود تعريفه ከተገኘ ሙዓረፉ ይገኛል تعريفه ካልተገኘስ ሙዓረፉ አይገኝም ይሄ ነው اضطرادና انعكاس ማለት بخلافها
بخلاف العلامة إذ لا تنعكس علامة لا تنعكس اضطراد نوراتا اضطراد مالت إذا وجدت العلامة وجد المعلم ملكت متارقو لملكت ياركلت نجر ملكته كتجنية معلم من هنا جنية مثالي فعل مضارع من علامته لمنات بلنا لم يقوم على لم ملكتنا تارك يقوم سنن ملكتيتو تجيتالج معلم من هنا تجنية يقوم زيد بالناس لم تنعكس واضح يا جماعه ታለሳ ይገኛል ሙዕለሙ ይህ ስለሆነ አበጡ التمييز والتعريف بالحد እንኳን ቢሆን እሳቸው በዓላማ መለየትን የመረጡት تسهيلا على المبتدئ ይሄ መፍዑል ሊአጅሊ አተረ ላለው ነው ተስሂል ማለት በጀማሪ ላይ ለማግራት ሲሉ በዓላማ መመየዝን የመረጡት ለዛ ነው فكل فقال من قالوا فالاسم ما يدخله من وإلى أو كان مجرورا بحتى وعلى مثاله زيد على من بهون وخيل اسم الجنس وغنم اسم الجنس نعم وذا اسم الإشارة وتلك أيضا لمذكرنا لمؤنث والذي ومن وكم እንግዲህ እነዚህ ናቸው ብለው በመልእክት መመየዝን የመረጡበት تسهيلا للمبتدئ نوبله الناس كما والاسم لغة مشتق من السمو وهو العلو في رأي بصري እንግዲህ ሰማይ اسم سموا ማለት علو ማለት ነው ከሱ የተያዘ ነው أو من السمة وهي العلامة في رأي كوفي እንግዲህ ስለዚህ اشتق الاسم من سمى بصري واشتقه من وسم الكوفي والمذهب المقدم الجلي دليله الأسماء والسمي የሚል ሁለት ቤቶች ናቸው አሉ እነሱ ያቀሩ በስሪዮች ከሰማይ ነው ሰማይ እስሙ ስሙወን ነው من الارتفاع ነው እነዛኞቹ ደግሞ በስሪዮች ምንድነው አሉ ወሰማ ምልክት አረገ ማለት ነው ወሰማ አርሰናል ቡኻሪ ስለዚህ ግልጽ የሆነውና ራጅህ የሆነው መዝሐብ የበስሪዮች ደሊሉ ይሄ እስም የሚለው በአስማዕ መጀማዑ በሱመይ መስገሩ لأن تكسير والتصغير يردان الأشياء إلى أصولها بلنا الجبل كوسم بياض رواوي بيهن أو سامنو مبالو في الجمع واضح هذا اللي يا جبل تصغير ملاي وسيمنو مبالو ይህ አለመሆኑ የበስሪዮችን መዝሐብ ያረጅሃል ይላሉ طيب ይሄ በሉጋ واصطلاحا كلمة دلت على معنى في نفسها غير مقترن بأحد الأزمنة الثلاثة وضعا شمالت ይሄ ነው አጀብ ስለዚህ ይሄ ምን ይባላል ብለናል ወይ ሐድ ይባላል ወይ ደግሞ ታሪፍ ይባላል ስም حرف الجر يجبابت ነው ብለን ብናعرفው ምን ይባላል እንደ ሐሪሪ ይሄ በዓላማ መለየት ይባላል አሁን ይሄ ታሪፍ ሐድ ስለዚህ ወضعን የሚለው የሚያወጣው ነገር አለ هذه شباب وضعን ሲያስቀምጡ አረቦች ሲያስቀምጡት اصل الوضع ላይ በማዕና የተጣመረ አለመሆን አለበት ስንል ከስም የሚገባው ነገቡቅ ነቀይል የሚባሉ ነሰቡህ كذلك اسم الفاعل زيد ضارب غدا كالك باستعمال ነው እንጂ በዘመን ያጣመሩት በወضع አይደለም አስሉ وضعه الاسم على መቆራኘት ነው በዘመን ከፊዕሎችም ደግሞ ከዘመን የወጡ አሉ نعم النبيس الانشاء المدح والذم ان ليس እነሱ ዘሐድ ውስጥ وضعን የሚለውን ያወጣቸዋል ምክንያቱም አስለን ይገቡ ዘመን ጋር የተጣመሩ ነበሩ استعمالا ነው የጀረዷቸው ولم يذكر الناظم مما يعرف به الاسم ويتميز به إلا حرف الجر ይሄን ብቻ ነው የዘከሩት አሉ وحروفه كثيرة اقتصر منها هنا على 4 من النائلان حتى ان علام ብቻ ነው የዘከሩት الحرير فكل كلمة صلحت أن يدخل عليها حرف من حروف الجر أو كانت مجرورة به فهي اسم
نحو أخذت من ذا እንግዲህ ዛ ስምናት እያልን ነው ምን ስለገባ ونظرت إلى تلك إلى ما لا يسقبانا وركبت على الخيل سلام هي حتى مطلع الفجر حتى مطلع من دنو يالنا سمنو لدخول حتى الجارة عليه بل إلى بابال الفجر سمنو الفجر لا ينقل بزو يسم ملكتو تشالو بتاعته وده ሁለት እናገኛለን አንደኛ አልገብታበታል ሌላ መጅሩር ብላናል አው ካነ መጅሩራን በሐርፍ ብቻ መጀረሩ አይደለም ሰርቱ ጀር የሚባለው ነገር ራሱ ምን علامه ምንድነው ነው ምንል ስምና فهذه نزاهن ذكرناቸው ذا تلك خيل ملونا مطلع اسماء لدخول حرف الجر عليها اذ لا يدخل اي حرف الجر الا على اسم صريح አሁን እንዳለፉት እነዛሁን ያለፉ اسما صريح يبالال أو ما في تأويله بس من صريح متعول للمثال أنت متأنا حرف الجر متى كذا بحال أنت متأنا فعل مضارع متى وأن مع اسمها خبرها تمتأ لي بحرف الجر بحال الزاء فعل لا يقبان المن عمل لا يقبانه من الاسم لا يقبانه وقن سمو من دنه ليس صريحا إنما هو يؤول بالصريح أي وأما قولهم اعتراض لمتان ما هي بنعم الولد وعلى بئس العير فعلى حذف الموصوف وصفته واضح يا شباب تسمت يلك عرب ما هي بنعم الولد وعلى بئس العير بيت ما لا يقباش يا شباب نعم لا على بئس ላይ ኒዕመን እና ቢእሰን ስም ናቸው የሚሉ ሰዎች አሉ የዛሂሩን ትክክል አይደለም ይሄ አባባል ይሄም አሉ فعلى حذف الموصوف وصفته هذا يا شباب موصوف ተጥሏል صفት ተጥሏል አሁን ያለው معمول الصفه اصل ምንድን ነበር حاشية وصفوال يا شباب ما هي بولد مقول فيه نعم الولد عربوች እንግዲህ اذا بشر احدهم بالانثى ምንድነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala አሁንም አለ በሙስሊሞችም ላይ አለ ይተቅመውን አላህ ነው የሚያውቀው يا شباب الله سبحانه وتعالى لله ملك السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا በምንድነው የጀመረው يا شباب يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور تفسيرون تنبيه يتقسمበት مجلس ينورنا يا شباب مثال تقسو ابن كثير من المفسر المشهور البغوي إناثا ملون كنبي الله لوط عليه السلام هؤلاء بناتنا لم يذكر له ابن بلو ምንድነው የሚለው إناثا ويهب لمن يشاء الذكور كنبي الله إبراهيم عليه السلام والسيت كساته أو يزوجهم ذكرانا وإناثا كنبينا محمد عليه الصلاة والسلام قالوا أتو سيتوچ እንኳን ቢበዙ ወንዶችም አሉ يجعل من يشاء عقيما تلذ بمن ما هي بولد مقول فيه نعم الولد ወደ ሻሂዳችን እንመለስ ቺባይቱ በሐቂቃ የገባችው ወለድን የሚለው ላይ ነው ይሄ ወለድን ተጣለ مقولين የሚለው ለወለድን ምንድነው صفه نعم الولد የሚለው ለመቁልን مفعول معمول ነው مقول القول ስለምንለው ማለት ነው ما هي كذلك نعم السير على عير مقول فيه بئس العير እንደዚህ ስለነበረ መድኹሉ ተጥሎ መድኹሉ صفه معمول ላይ ገብተው መተው እንጂ فعل لا يقبتو متوا አይደለም ብለው መልስ ያቀርባል وكما يتميز بدخول حرف الجر سم حرف الجر بمغباቱ እንደሚለይ يتميز بالجر ቅድም እንዳልነው الفجر ላይ ቅድም ብያል الذي يجر هو اثره اي اثر የማን اثر ነው ያለው حرف الجر هو የሚመለሰው ወደ حرف الجر وهو جر مالت قالوا عبارة عن الكسرة
ማለታቸው እንግዲህ አስሉ ከስራናት ማለታቸው ነው እንጂ አለዛ ጀር በፈትሐም ይገኛል ብለናል በያእም ይገኛል ስለዚህ እሳቸው አስሉን ነው የተናገሩት ነው ምንለው ኢዕቲራድ ከማድረግ التي أي الكسرة أي التي يحدثها العامل عامل من حدثات الناس جناتي هنا له سواء كان العامل حرفا جرن የሚሰራ ነገሮች እንግዲህ ብዙ ነገሮች አሉ ተብሏል በضعيف አባባል እዚህ ላይ እግር መንገዳቸውን ሲያስተምሩን ያችን ጀር ኢህዳት የሚያረጋት ዓሚሉ ሐርፍም ቢሆን አም ሙዳፈን ቢሆን ሙዳፍ የሚሆነው እንግዲህ ምንድነው ብለናል ያለው ስም ነገር ነው ولا جر لغيرهما على الصحيح በትክክለኛው አባባል ከሐርፍና ከሙዳፍ ውጭ የሚጀርር ነገር የለም ኢሻረተን ኢላ እንግዲህ ሙዳፍ ኢለይህ ላይ የሚጀርረው ማን ነው በማለት ብዙ ቀውሎች አሉ ያለው ለኛ ኢዳፋው بمعنى من بمعنى اللام بمعنى من فيه ይሆናል ብለናል ያ የተቀደረው ሐርፍ ነው የሚሉ ሰዎች አሉ ወይጥፉ هذا القول بان حرف الجر لا يحذف مع بقاء عمله الا كذا كذلك باضافه ነው የሚሉዋል بنفس الاضافه ነው የሚሉት ويضعف قولهم بان النحوي لا عامل معنوي لهم الا الابتداء والتجرد عامل معنوي اضافه ማለት معنوي ነገር ነው ስለዚህ እነሱ የተስማሙት ابتداء እና ተጀሩድ ብቻ ናቸው عامل معنوي ያሉት ስላሉ በተበዕያ የሚሉም አሉ እሱም ضعيف ነው በሙጃወራ ይጀረራል የሚሉ አሉ እሱ ሁሉ ضعيف ነው ለማለት ولا جر لغيرهما اي لغير حرف الجر والمضاف ማለት ነው በትክክለኛው አባባል ሌላ የሚጀርር የለም አሉ نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله عليه وسلم وبارك